مرے جڑیا، تیکوں شرم نہیں آندی، توں روزہ نہیں رکھدا رمضان شریف وچ۔ تیݙا کیا ہے، میں رکھاں نہ رکھاں، توں میݙا وݙا ہیں کیویں؟ جڑیا توں روزہ نہیں پیا رکھدا، کوئی سر پڑیا ڳیا نا، تیݙا سر پاڑ رکھسی، توں نہ رکھ روزے رمضان شریف وچ۔ ہاں ہاں، توں اپݨا ونڄ کم کر۔ استغفر اللہ، استغفر اللہ۔ یار، دنیا تے اینجھی مخلوقات آ ڳئی ہے نا، کوئی نیکی دا ناں گھنوں پہلے بھڑی آندے نے۔ ساݙا ٻیڑا غرق تھیوݨے۔ یار، ساݙے کے روزے رکھیجن تاں اساں رکھوں، ساکوں تاں بکھ چھتا کرݨی ہے۔ یار، ایویں کر، ادھا کلو پکوڑے دا پا ݙے۔ ݙیندا پیاں، ݙیندا پیاں۔ تیکوں لحاظ نہیں آندا، رمضان شریف ہے، توں پیتی پئی مال۔ یارا، بکھ جو لڳی پئی ہے، نہ کھاواں؟ وے موت پوندی، اندروں ویندی کھا۔ روزے دار دے سامݨے کھاندا کھڑیں، تیکوں شرم نہیں آندی، لحاظ نہیں آندا؟ میݙا دل تاں ایویں آہدا پیا تیکوں گھت کے تھپڑ ماراں، ݙیڈھ دڑی لمب دی کڈھی پیا ہوسے۔ نمی رکھدا روزے، توں کیا کرݨا ہے؟ یار، توں روزے رکھسیں یا نہ رکھسیں، اے میں گارنٹی نہیں چاہندا، لیکن اڄ کے بعد توں کہیں روزے دار دے سامݨے کجھ کھوسیں نا، اڄ نا میں تیکوں بݨینداں لیکیں والا جہاز، اے وار توں روزے دار دے سامݨے کجھ کھوسیں نا۔